On a dit, on l'assume, mais net blé, la détourner le projet, qui a un caractère social et promotionnel, on va profiter de l'occasion pour faire un appel là, devant la justice, tribunal et à Zogon, pour faire un appel au procureur de faire une enquête dans ce sens. Il a carré de faire une tamsel de nouveau, qui est un tamsel de nouveau, qui est un وما يهدفنا ربي لي زانتيميداسيون كي ستي اخرى خاطر يسعى ثالوث تسعى 64 لوجمون تسارفع الحمد لله الا النظام نسعى للستاتيو نسعى لاكريمون نخدم ديال القانون وان شاء الله نوضع روين السلام. اون رياجي ريغلومونتيرمون اونفير لو بروموتور بور كيل نو روسوا ان نو روسوا او موان اي بروندر لا ليست كي فيت دون لي كادر جوريديك دون لي كادر ريغلومونتير. نحو تجي خامنه في كيف لا تزال تجي خامنه تجي الخدمه منا بور افوار ان لوجمون بور ان توا بور نو زونفون سي سكون دوموند اون دوموند با بلوس سي ان مينيموم سي ان دووا.